مينيسوتا من نبات با مقالة دي مرتسور كاي من نبات با مقالة دي من نبات يمونة داي من نبات با وغورين تي وحان رير مينيسوتا وإذن كيغا مهد علينا يا سيدا ملقها يا ماموس كلا وقلبيغيغا فردداء وهاد يغسو دويسين dalka mareykanka waxaana idin ku bogaadinayaa sida aad uga dhex muuqataan mug iyo macnaheena uga dhex leedihiin dalkan qof qof iyo wadar aadna aad ugu dhex jirtaan qaybaha kala duwan oo bulshada oo dhan ha noqoto horumarka aad ka gaarteen arrimaha siyaasadda dhaqaalaha ganacsiga waxbarashada iyo guud ahaan sida aad uga dhex muuqataan bulshooyinka kale ee idinkula nool dalkan Mareykanka waxaan ku faraxsanahay inaan idinkala soo qayb galay xuska iyo dabaaldegga toddobaadka xorriyadda iyo midnimada Soomaaliya oo ahaa kii ugu meeqaamka sareeyay ee aan soo xaadiro xuska toddobaadka xorriyadda oo aan Minnesota uga qayb galay wuxuu ahaa kii ugu meeqaamka sareeyay oo aan ebid soo xaadiro waxaan u mahadcelinayaa wiilashii Soomaaliyeed oo suurtageliyay oo ay ugu horreeyaan walaalkay xukun iyo Maxamed Faarax waxaan sidoo kale mahad ballaaran u jeedinayaa dhammaan dadka Soomaaliyeed ee isku xilqaamay agaasinka munaasabadan qiimaha badan aan isaga wareysanayno xaaladda Soomaaliya fursadaha iyo caqabadaha ku gadaaman horumarka dalkeenna iyo dowladnimadeenna iyo sida aan uga bixi karno tiiha nagu daba dheeraaday haddii aan Soomaali nahay haddii aan dib u milicsanno xaaladda waddankeennu ku sugan yahay lixdan iyo afar sano kadib xorriyaddii iyo midnimadii Soomaaliya maanta weli midnimada dalkeennu waa kala dhantaalan tahay waxaa nabaddeenna maanta duulan ku ah dowladda dariskeenna ee la yiraahdo Ethiopia lixdan iyo afar sano kadib xorriyadda Soomaaliya qaybo dalkeenna ka mida waxay maanta gacanta ugu jiraan kooxo argagixisaha oo arxan daran ciidamo nabad ilaaliya ama nabad ilaalina oo aan Soomaali ahayna lixdan iyo afar sano kadib waxay ku sugan yihiin dalkeenna lixdan iyo afar sano kadib xornimadii Soomaaliya lixdan iyo toddoba boqolkiiba miisaaniyadda dowladdeenna waxaa kaba deeq bixiyaasha caalamka halka dakhliga ka soo xarooda gudaha dalka uu yahay keliya saddex boqol iyo afartan iyo lix milyan sanadkii oo ah soddon iyo saddex boqolkiiba iyadoo nasiib darro dalkeennu uu kwaalinta koowaad uga jiro dalalka ugu musuqmaasuqa badan caalamka lixdan iyo afar sano kadib xornimadii Soomaaliya toddobaatan iyo saddex boqolkiiba dalkeenna waxaa maanta dadkeennu waxay maanta ku dhex nool yihiin waa toddobaatan iyo saddex boqolkiiba shacabka Soomaaliyeed waxay ku dhex nool yihiin soohdinta faqriga siddeetan iyo shan boqolkiiba caruurteennu ma haystaan fursad waxbarasho dalkeennu wuxuu kaalmaha hore uga jiraa dalalka ugu badan dunida ay ku dhintaan caruurta iyo hooyooyinka uurka leh lixdan iyo afar sano kadib xornimadii Soomaaliya in ka badan afar milyan oo Soomaaliyeed ayaa maanta barakacyaal ah lix milyan oo bulshadeenna ka mid ahina waxay wajahayaan xaalad bini aadamnimo oo halis ah
من هستان أديجدة أساسية النلاشة سدا عفيماتك وحبرشدة يبي نظيفة لين عكلا سومالي وحيله ده هاي سدد سجال مليون أو هكتر أو دول بيردا كنتوني تدب مليون أو حالا حبت أقدر قارد أفريقيا يبض خضن ويكون جيران إنك بدن لح بقول أو نوع أو كلونا سنة كينا لقى سو ساري كرو كدوات سدد بقول يصدني شنكون أو متركتن أو عنا بدادة حلقة أنا هذا السنة كي كسو سارنا كلية إن كير صدن كون أو متركتن سيدو كلا سوماليا ودنودا وغتالا غوب استراتيجا ودال دهن برواقاهان وكفا إذا سنكرا خيرات كدبيعيقا سيدا شدالكا غاسكا معدنتا حبكتا يو تمرتا لعسبوني سينكرو وحا حسد مدن إن دالكينا أو سيدا سهدن واح أن سند كي دبد كسور دوفينو بدأ قيمة هذا جار يو لح بليون أو دولار هل كأنجو عندو فينو إن كير كونتن مليون أو دولار وحنت عدير وإذا إنك أتصال نول عاو أتين إن النهاية بالشفر فرعون مسكح فرن هل أبور له تتكأننا أي تضباطن بقول كي بيهين دلني يرو أي دادو ذكوه سيسو صدم صنو وحسن نصيب دراء إن دلن يرداس بدن كود أيسن مانتا هيسن فرصة دا وحبرشو انتو دا وحبرتين آني هلي كرين فرصة دا شقو دادكا يدالكا سوماليات ومانتا كو جرى حالة مروكسن وعن رباينا ندين شوغو إن أي مانتا دالكا هوريا لان فرصة دا يا عقبة إسبركن وانينا نسوي دينا سيدابان وغمبرا دالين كرنا فرصة هان ذهبيغا انهوريا لا وغانا قد بكرنا عقبة دها كوهر قد بن هرو مركة دالكينا داتكينا ايو دولد نمدرنا لحدن يا أفر سنة كهر مركيا يحرر ماذا قادت في سوماليا دالك سنغابور وحاوها داد يديغان أن مدح بنانين فخري أح ومسوغ ماسوغ داشدي لان دالة دعي حي صدق وميداد بهي حيسا أساسيغ أحنا وي بيه أغوه ريانا لوغ كانو ماليسيا هلك أمانت يهاي ميت كميدا حرمها دقالها أدونك وحاهر مركاس أهر سيدي قف هجامية اسبدل دونا ويوعن تمي ويسي حالة دل كيسو كجرو قو آنسدينا إنو سمطة بحية دل كيسي دل كيسا سنغابور وبد أهان لأك قياستي لبلانك لبلابك قبل كبنادر وان لهين خيرات دبيعية أيها هجان كاس وناكسني وحا وهور سيدي إن دل كاسي او نقضو متكميدا دلال كاد دوني دو قهر مرسن دل كاسير وان دين تلمامي وحا وعشر يتسالة نول نوغوية هاي إن دل كينا اوكا خيرات بطن ومدو كوبان كتلابسن كرو هرمر لمهديو حدي أن هلنو وقال له هيك سفوق ويكوكو أنت هاي إنو سوماليا وقتكو راد مغضى يدحلوارا تاريخ دنا كقالا بالدهب مداما أتهين داد أغوان له جوغاد دالك الدنيا دا او أغوان تبادن او هرو مرسن او حدارت تبادن وحد أكتهين إن دولد نمدى عثريق أهي وحق قنديق أهي أيهين
هي أدو سال أدك كفرديا هذا با محان نلا جذبون سي أن أوجا جذبنو أقبضه أن الدين تلمامي أوجنا فائدة سنو فرصته بربر يالي سيانو بحنا حالة مرقسن أيام كجرنو وحنكو خصبنا هاي ودريق كليه نو فرن هدي أن سومالنا هاي وحنكو خصبنا هاي لسدة تيينتا يهرو مرنتا كرانك هي أذا دولديد سيانكورو قادنو هرو مركا نغالها وحقي جنو سرينتا شرعيقا ودغن جلنو سياسة حسلون ونتابق جلنو عدالد يدولد وناك سيانو قبحنا حالة مرقسان ايان كجرنو وانا انك قدبنا دغن سياسة كجامري إن في هرمارك دالكينا إيو دولة نمدينا هي أدهين الدولة أهنا أقود دمقنا وعن ربعين أدمغشان وإنان هي أدهين الدولة أه أقود دمقنا سيدا أن أقود دمقنا جنعسيا دينا ونحولنا داتك أقو كرتدا أقونتا هفنانتا إيو دا عدن مدى بدن بلشد الصوماليا دها دي أن ربنينا نورمار قارنو dadkaas ugu kartida aqoonta daacadnimada badan ma aha wiilal ee waa wiilal iyo gabdho Soomaaliyeed si aanu uga baxno xaaladda murugsan ee aan ku jirno waa inaan aaminnaa in awoodeena Soomaalinimo iyo horumarkeenu ku jiro kala madax bannaanida hay'adaha dawladda شرع دجنتا فلنتا يقر صوركا سي اي او دي لتران دول النمدين لا يسولا حساب تمو لوغو حرتاغو كو تقريفالك اوديد لون حقيجيو سرين تشرعيغا سيگار اه وانان هرقل انو قر صور مدح بنان ده فران كرتله ده بحاد اه او لو وده سيمن يهي سي اي دنو دو نوغو سو ديرتو وأي دل كأنه مال قشطه. سيانو قبحنا حالة مرقسن أي دل كأنه كجرو. وين أن منان سينو هرو مرين ترى قالها دل كا. لسنا كابياش ترى قالها. كبعنا حرفضها يو كران كدت كأنه. إسكو هولنا شقا أبورك دل يرد الصوماليات أو شغل أنتو أي داشتي. تاجرنا جناسية ديرير أبورنا سوق جناسية أخرى حجنا إسكاشية الدولة هي جناسية الصومالية دي رجلنا مالجشية عالمية أه سود ويسنا دوني ده سعلمي يسن وده فرنا وقف إيدي سنا خيرار خيرات كدبيعي جا أهمية كوادنا وإن أنسينا وحصو ساركا دالكا قدهيسا وآي وحان لنا خيرات فربضان ايوغو هريان حولو بيرو ايو كلوميسي وآي نمبر كيان دين شاقي وحصو دوفينتا ايو وحدوفينتا هان كالقوينا او نو شاقو ميشا انتاقن نهي هل كاسنا انكدولنا سيانو قبحنا حالة مروكسان انكو جرنو وأنا إن الدم قصة كان جبنا إن الصومالية هاي دلك كواد الدنيا ده أقوم الصومال صعب بدن وحام عجساء بقول سنة كهر أيو الله أن حريستا سيد محمد عبد الله حسن صومالي ده كويري مصوغ ماسوق صومالي ومهرد دي بقول سنة كهر ما هل لحدني أفر سركور سي أن واقع عاس أبدلنو هدي أن صومالنا هاي وين أن إلالنو كلادور كندور سنو هنتي دا قرق قرب قرنك صوماليات ومهم إن أن إلالنو أنغونا كدور سنو هنتي دا قرنك ربترنو مصوماسوغا هي أذهن الدولي أه أي كردقمان
ده فرنان إيوس الحسابتن دل كأننا كوعي قلنا أفدا ومسماسقو نكهر تاجين يهي هرومركا سيانو وبحنا حالة مروكسانا نكجرنا وإن نكفقنا قبيالة رقادسي ومدى صوماليا يدو أنكحهم هاي إن ولي عاوة ويل الصوماليات ودمنا عيان أنا قبيل يدق الله سكاية نسقرني كهر أيو الله أن حريستي أبو عبد الله سلطان تم عدى وصومالي ذا كوع يجلين أي وقت جاء يدعى قبيالة ده نقول يري دكس ملا قبيالة دي واحد يسموه يعني وين أن ما يدهنا قبيالة ده قرابة كيلك إحدى إيو ننجع ليسك دات كانا كو كالا دورنا كرتيدودا اقونتودا اي واي ارغنمدودنا حجنا من نمد امدهنا دقن جلينو سنانتا ونود استاغنا لا دغالنكا تكوركا اي هيبسوعا كو دخ باهي بلشه الصوماليه وأنا نكفو غانا لنا الدقالنا تكوركا يهيب سوعة بلشدين نقن واه إلا حدا سيانو غبحنا حالة بمروكسانا ينكو جرنا وإنا دالك كدقن قلنا سياسة حاصلون ليري قلنا ديمقراطية نباح هير قلنا سياسة لورنا يهي وأن عدنا لغتين فرصة سينا وده هذا اللذا اسفهمك إيو اسو تناسلك دانت جود كهر مرنا دانت جاركا فهمنا إنه غفل بدنتي سجارك هليو مركان حلنا دانت جود كفو جانا وحو لبا ونقد حبوري كرا خلاف يو كلا شكي من لماذا أمدا يو وده جيرك دلكنا نون نقضى تيرر لما تابتان وهشيس لقوة ديه سيان وبحنا حالة مرقسن أودل كأنه كجرو وين عن مدنان يمهمة جاره سين الناس وجد أمنجا ينبت قليه دلكا تيجين تعيد ماذا قربك دبنا أوه الشيء سينا بالشدة إني كوكلا إردودي علادي يدقالة دي سكية أمدونا ربتركا خوارجكا أرحن كدران عريامي حرمر كدل كأنه يدت كأنه سيد قطرنا وفهمنا إن دولة وناجة كم أنت دقالها شقابور كذلك يرضى لا دقالن كمسوماسقة لكن جلين تسياسة حصلون هير جلين تجرسور هفن يكر قاضي دا كلسونة دا كلسونة دا ددوينه أي قيب كت هاي لا دقالن كا يعرب ترك قوارجته سيانو غبحنا حالة دا مروكسانا ينكو جرنو وان سياسة دا ارمها الدبادة دا دل كانو يالتا اركتعط كونا جان قوناتا دانتا دل كانا يدد كانا ونا اديكتا او كليا سياسة دا ان ارمها قدها ايو ارمها هرتبين تا اوله دول النمادة صوماليا سيكستا وهي الظروف أدق يعقبضو تربيل نوغو قداميهين هدي أن صومالينا هاي حدنا رجب دانا ينكقبا صوماليا مركا أن ملحصدو خيراتك آدميك إدل كينا كرتدا يهول كرنمادا دات كينا إيو مسكح فرنانتا جنعسي إبلشادة صوماليا سكستا أو عقبة النهر تاجي هين هذانا رجب هذانا يانك قبا سوماليا مركا أن أركو أما أوفير صدو سيدات كأنه
الدن يدنم في عينهن وأي من صوت مرخاتي كتاي إذنكو أتسال أتين سيدايدت كأن أقو أمي يهين دولد نمدا أقونا همون قبان إسبدل دبا سيكستو عقبة أجيران رجب بدن أيانك قبا سوماليا مركي آن مجرتو قرب جوكت سوماليات أد إذنكو أقوها الرئيسان وكدح مغضب الشوين كعالمك فهم سنة لما عامل كالدنيا إيو دولد نمدا عصرها سكستو أو عقبدة أجران رجب بدن أيان كقبا ومد صوماليات مركا آن أركض اللي يرضى صوماليات كرتيدو ذا إيه أقونتو ذا وكسوغان دلك قديسة إيه دبديسة إيه هيلان إنه كالنتو ذا كقاتان سما تبعين تدلكينا إيه دتكينا حدي أي هيلان فرصة إيه أو أديغان قرن كودا إيه دتكودا رجب بدن أيان كقبا صوماليا مركا آن إيغو ماشي استراتيجيغا إيه دلكينو وغي يال الدنيا خيرات كدبيعيغا إيه دلكينو هايستو يسيدا أي الدنيا أدنين إيسو ديارنا أغطة هاي إني مالغ شتا صوماليا حدي آن أديار غرونو لنا لمادنو حرفدا صومالي لوغا باهية ريال مينيسوتا لحظة يا أفر سنة كدب حرمة دي صوماليا وأنا وحكبر الناس ويال كينا قرشي يو استراتيجية عدنا وسمينا مستقبل كينا يا سيدي أن أوجد بلاهين حالة أكيرا أدل كينا كسوغي هاي بوك صبنا أفرنا تاريخ ذا بلابان يسال لحظة يا أفر تسنة إسوسوتا دالين يردنا أرورتنا هو إن كينا يجيلل كن نقدم بيانا عن وقتنا لحلك إن نقدم بدينهين حقنا نقول ليهين قف والباء وصوماليا وكسوغان دلك قديسة أمد بديسة با وحواجب دميري أه كساري هاي إنو كالنتي سكاقاتو سيدي إسبدل لمهديو لوغا عرن لها دلك صوماليا horumar waarana ay ummada soomaaliyeed ugu noolaan lahayd markale magaalada aan arkay oo ugu macnaha badan inta aan dunida maraayay dalka dibadiisa meel ay soomaali kul nooshahay waxaan idinkaga mahadcelinayaa sida sharaf tale waanan qiyaasi karin oo aad halkan igu soo dhaweeyseen وحنا إذن كبوا جادين يا سدا أي مدحيد إن أفقيهن رجيا دمر وحنا إذن كبوا جادين يا هيك سجا أن دمانين وأدلهن وحنا إذن رجينا يا قول يهرو مرة بدن أو حرلة وحنا إذن لا هاي وإذن بالله بتي دمات كنا مدوا هر من صوتي إذن كودوني ده جامي على يا الله إذن أركض دانا وما تنتين إنترنت بلاس وأذيك أي معاميشو كهلي كران إنترنت فايبر أه وحواري سوياهي 14 ميجا بايتس بير سكن أين لسو عدان رسيفر أي كجران إنك بضان أفر كون أو كنال يبقو لال دقيقة ده أو أه كهذا البلاجة